DGISPR لیفٹیننٹ جنرل احمد شریف چودھری گشتگ غزب للحق نیشنل ریسپانس اینڈ ٹیررزم بارے پاکستان موقفی افغانستان سرزمین کو جم ہم ناشرکاری واسطہ کار مرضی گنے لے آئیے اہم گشتگ پاکستان اور مخلوق نیام مضبوط رشتے ایئر وائس مارشل طارق غازی مارکہ حق کے یک سال سرجمگی کے سرا پریس بریفنگ دعویٰ کو تا پاک فضائیہ بھارت اشت گراب جتک دوڑ داتا ہے آہاں 4 رافیل Su-30 مگ 29 میراج 2000 ہوارا جبکہ گرانے کثیر الجہتی خودکار ایئر سسٹم ہم تباہ کو تا چیف آف نیول سٹاف گشگی مارکہ حق ہندوستانی بیریہ ہمت نبوت کہ میں نیم کا بیت ہندوستانی بیریہ ہرٹ ورڈ لیس بوتا بلے آئیرہ ارش ہمت نکتا مارکہ حق یک سال سرجمی کی درگتا پریس بریفنگا ڈپٹی چیف آف نیول سٹاف گشتہ ہندوستان بیری بیڑا تعینات کنگے کوشش کو تر بلوچستان اسمبلی بعد فرازیم شاہ پریس کانفرنس اتران کرنے گشتہ مروچی مارکہ کے صوبندی جشن کرنے دیے گئی پاک فوج جرت مندانہ کاروائی تاریخ سہری لفظوں کو نوشتہ کرے گی یوگی بلوچستان وڑا ضلع بولان تحصیل باغت ترندی گرم بڑھ جائیں درجہ حرارت کیش بھی گچا معمولات زندہ سرمندی وزیر وزیر شہباز شریف گلگت بلتستان تر و تاب نیامہ جتائی منصوبان افتتاح کو تا سنگ بنیادی کو تک آیا گلگت و اسکردو سیف سٹی منصوبہ افتتاح کو تا 100 میگا واٹ شمسی توانائی سنگ بنیادی کو تک وزیر وزیر شہباز شریف کڈنی دادا سولر منصوبہ کے سال نیام دا سرجم کنک باں صلاح الدین نورزیہ نصیر آباد ڈویژن بسنو کی نائب تحصیلدارہ تقرری آرڈر تقسیم کو تک آنتہا یکزاد بلفظر ہم ہواری ابوہائی گشتگ نائب تحصیلدار محکمہ ریونیو عوامی جڑہ بشگی وال گہتر انتظامی امورہ اہم کرد ادا کنانا کمشنر گشتہ درستی افسران باقاعدہ تربیت دیگ بھی صحبت ہوشیا ضلع انتظامیہ نائلی سبب ناجائز تجاوزات شار وشنودی علات پتا بازار جو ٹیلا ریڑی بان سوال شارہ پیادگ رہو کی مردم جڑہانیاں ماچاں سفتان گورنمنٹ گرلز مڈل اسکول راستی جوہد درگتہ بزی مراگی شعار دیکھ بیتا یہ سرو کی ہیڈ مسٹریس سلیمہ سید کتا مراگشہ نودر برا راجی سود گشتہ کو ٹیبلو پیش کو تک وادی پاکستان اصلاح بدلی فوج بہادری قربانیاں خراج تحسین پیش کو تک DGISPR لیفٹیننٹ جنرل احمد شریف چودھری گشتگ مارکہ کا پاک فوج دشمن سرجمہ شکست داتا ہے مارکہ کے یک سال سرجمگی کے سرا پریس کانفرنس کنانا یہ گشتگ پاکستان بھارتی بہتا پروپیگنڈا رد کرانا مؤثر جواب داتا ہے پاکستان خطے امن علم بردارے یہ گشتگ 2 نیوکلیر ملکانی نیامہ جنگ ہچوڑی گنجائش نیز پاکستان ہمک محاصرہ تیارے کراچی بزنس کمیونٹی نیم کا مارکہ حق کا سال سرجمگی کے درگتہ بزنس کمیونٹی نیم کا آسی مراگش برجم دارہ بھی تک مراگش نامداری کاروباری سیاسی مردمہ مزن کچا بار زور تک آہاں گشتہ پاک فوج جوہدان صاحبہ پاکستان ایک محفوظ ملک کی جوڑ تک سر وزیر سرفراز بگٹی یک روچ ترتاب واسطہ بیکڑا سربو تک آیا عوامی ترقیاتی امور جائزہ زر تک سر وزیر امیر غلام قادر میموریل اسپتال ترتاب کو تک جتائیں پر تفصیلی معائنہ کو تا اسپتال انتظامیہ طبی اثراتی دستیاب وسائل و درپیش چیلنجان سرا بریفنگ داتا ہے آل بارڈر نمائندگان کی چراشون فضل رنتگرانی عارف گرزئی او ایدگران تربت پریس کلبہ ہم گرنچی پریس کانفرنس کنانا گشتک
ضلع کی چزتلو کی کراسنگ پوائنٹ پچ کنک بھی بستگی 16 ماہ چا بارڈر بندی کے ساتھ بعد دمگے معلوم گیڑہانی آماچا پنجاب فوڈ اتھارٹی فیصلہ آباد صحت دشمن عناصر ہلا مزنی کاروائی کنانا 1000 کلو مرتگی مرغ برآمد کتر کاروائی نیاما مکرو دھندا کا رک 2 ملزمان دستگیر کنانا آہن خلاف مقدمہ درج کرنے گتا پاکستان و چین اقتصادی کمکنوں کے دور بنداد تک پاکستان و چین بے پار ڈیجیٹل معیشت صنعت اشتراک کے واسطہ اکنامی ہیڈ کوارٹر جوڑ کنگے 4 تک سی پیک منصوبہ سوب مندی طرح ملکی تاریخ اولی رندہ چین 52 بعد قیمت سے سطح کاروباری ڈل تربیت بنداد تک کبادہ خطرہ ناظرہ خطرناک حد شنگی 1.5 سال معصوم زہرا ہما کے گستگی 5 چچا زندگی و موت ایک کشمکش مبتلا ہوتا علاج نیاما بیران بیتا کہل مرد میردا زہرا تشویشناک جاورا پیسرا تکھر چلڈرن اسپتالا سرکنک بیتا کراچی بار ایسوسی ایشن وروچی بیو کی سالانہ گچنکاری اکرندی پدم معطل دارہ گتگام پنچنے گوشگین کہ الیکشن کمشنر عبدالستار ایڈوکیٹر درستی بیلٹ پیپرز واتر زورتگا بیلٹ پیپرز پولنگ اسٹیشن ٹرڈن برگے گمان درشان کنک بتر جائی وزیر ریلوے حنیف عباس کے ایرانی سفیر برائے پاکستان ڈاکٹر رضا میری وقتما گندونن کتر ایموہا پاکستان و ایران نیام برادرانہ سیادی گیش جوڑ کن گیا زندرشان کتر گندرندہ پاکستان و ایران نیامہ ریلوے رابطہ سراغ گفتنک بیتر پاکستان دریکارانی وزیر نیمگچ گوشک بتگ امریکہ ایران زست کال بند گمانی پاکستان یکسرین تیاپ ہم دزدی کتگا دریکارانی کاریو سرابال کارگوشگی مروچی بار کے حق کا سال سرجم بیتر پنچ مئی دریکارانی وزیر بار کے حق کے سرا سفارتی کور بریفنگ داتر کارانی وزیر محسن نقوی گزشتہ ماہ کے حق سوب مندی واسطہ پاکستان انٹیلیجنس پر وحدہ کاروائی اور درست معلومات اہم کردار ادا کتر پریس کانفرنس اتران کنانا محسن نقوی گزشتہ جنگ نیامہ 10 ہفتگی ایڈوانس معلومات سرجمہ درست ثابت بتگا اقوام متحدہ وانگزانک سائنسی ثقافتی ادارہ یونیسکو سندھ سے حاصل تاریخی قلعہ میانہ سمانی ثقافتی ورثے ابتدائی لڑا ہوار کتا یونیسکو پاکستان نمائندہ نمگچا جارانگ شنکنانا متعلقہ حکامی پیش رفت درگتا سرپدی داتا بند بزداشت مئی پاکستان واسطہ IMF وامانی پروگرام در 4 دی میں قسط منظور ہوتا بنشن لدا وامانی منظوری واسطہ IMF چیف ایگزیکٹیو بورڈ دیوان باندہ لوٹ کرک بتک ادھرگتا پاکستان واسطہ یک ٹیک $2 ارب گیشی منظوری گمانے ایئر چیف مارشل ظہیر احمد بابت سدھو گشتہ قومی دفاع پاک فضائی کردار تاریخین مارکہ کا پاک فضائی دشمن جوانی پسداتک ایئر ہیڈ کوارٹر اسلام آباد مارکہ حق کا یک سال سرجم بیگے درگتا مراگشہ تران کنان ایئر چیف گشتہ پہلگام فالس فریگے پد پاکستان ہندوستان غیر جانبدارانہ پٹپولے پیشکشم کتر دریکارانی وزیر اسحاق ڈار گشتہ کجاب ہم خطرہ پسا راجی قوت گودیگ بھی پاکستانی امنی وائش مندی بلے وزیر اسلام کی سرائے چوڑے سمجھوتا کنگ نبی مار کے حق یک سال سرجم دیے کے سرائے اسحاق ڈار وطی کلوہ گشتہ مروچی قومی تاریخ یک فیصلہ کن بابی اسحاق ڈار گشتہ مار کے حق قوم اتحاد درستہ مستری طاقت ثابت بوتک وحد قوم متحد بھی دنیا ہت بڑی طاقت وارا داشت ناکام
जेकबाद थाना गढ़ी के रोए हदबंद सीरवा है नजदीक तीरगवारी वाला मर्दमी बीरान पुलिस रेदा नाशनासी मुलजिमाना तीरगवारी पर वाले जहाचा तत्कसु मंदुतगा पुलिस गोशकी मकतूल पज्जार हबदार इमरानी नामा सबिता जबकि लाश तालुका अस्पताल सरकनक बितर सरवजीर सिंह मुराद अली शाह सेंट पैट्रिक हाई स्कूल यकसदशस्त पंचमी साल सेंटिनियल सेफायर यूनियन मादर इल्मी तकरीबा शिरकत को था सरवजीर सिंह आमद सर स्कूल चेयरमैन आर्कबिशप बीनी ट्रेविस प्रिंसिपल फादर मायो और एदिगा शख्सियात आया वशत को तक सांगड़ पीछे न्याम बंदीगा आमिद गिसा वती गुट बुर्र तक वत कुशिकन के कोशिश को था सांगड़ आमिद गिसा पेशे न्याम दुजिए के से मुलजिमिन गा मुबय्यना वत कुशे गाम के सरा जाहो शोर बुता अलंदा अब्दुल मजीद खास के लिए नाय मुलजिम गस्तगी 5 माह दुजिए के साथ दस्तूर बुता कश्मीर पुलिस मजने कच्चे कार्रवाई कराना इंटेलिजेंस बेस्ड ऑपरेशन बदनाम जमाना डुंग मंजूर उर्फ मन्नू भलकानी हलाक को तक पुलिस रेदा मुकाबला मल्लू भलकानी हवा दूधगा साथी टप्पी भी तक जबकि बाजी मुलजिमान फरार किएगा सूब मंदी तगा तुम मदरसे हक JUI सूबाई चारा पर दरबंदी हड़ताल कनक भी तक जहर शानी सब्बा बाजार सरजमा बंद भी तक JUI नीमगचर रवां का शगम बिता रवां का मदरसे उस्ताद नौदर बराहवार पार्टी राशो और कारकुना मजले कच्चा बार जोर तक कराची भी सच्चा कला के नाम मौसम गंभीर गेज पेशकशी करें बिता महकमे मौसमियात रेदा शार मरूची गिर गेज दर्ज हरारत 30 डिग्री सेंटीग्रेड दा बिता कराची कम अज कम दर्ज हरारत 20.4 डिग्री सेंटीग्रेड रिकॉर्ड बिता